ما تعودنا الرئيس الأمريكي الذي هاجم الشعب العراقي، بلد الحضارات والقيم والمراجل والشيم، ويجب أن يكون الرد عليه بلغته الخاصة، أي الإنجليزية. Get out from our country، the President Trump. Get out from our country، the President Trump. President destroy the إمام علي داه الباب. Get out from our country، the President Trump. President destroy the إمام علي داه الباب. إذا ورقمز and doesn't accept report. Wall down your plan، wall down your plan. How get out يا ترامب، how get out يا ترامب، wall down your plan. الترجمة: اطلع من بلدنا يا الرئيس ترامب، اطلع من بلدنا يا الرئيس ترامب، ورجاء لا تنسى بلد داح الباب، خاف تجينا ساعة ما يفيد عتاب، خاف يجينا ساعة ما يفيد عتاب. اطلع يا ترامب احسن لك، اطلع يا ترامب احسن، خاف نوقع الطيارات، اطلع يا ترامب احسن. سلامتكم.